الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والسلام على حسين الغريب شهيد لچان بيرد كفن کوئی نہیں ملے میں بسم اللہ کرا اللہ ذیکالا وقت ودائے من الخیام یا كل سومن ويا سكينة عليكنا مني سلام هنا الله بهوى آخری بندے تک توجہ فرماؤ میری گل سنو مجلس خانی واسطے نہیں پاکان دے قضا کرنو سلام کرن واسطے اتنی قوم اکٹھی ہوئی کوئی بڑا وڈا غریب ہے زہرہ دا لال اجازت دے ہوتے غریب دے غربت دا ایک جملہ سنا اللہ دے جسم ہو اریا اللہ دے غسل ہو دم ہو جن جسم دا خون اس دا غسل بنیا تو اے صدقے ہوا میں صدقے ہوا اللہ دے سیرون فلکو فتح و شام گام شاہ علیہ جیدیا بیڑی رول گئی اے سونا پرسا جی مسدہ رو جی لگی آگ وچ بے شک خیمے آدھے کیے ہویا جی آگ لگی کتھے کربلا لگی آگ وچ بے شک خیمے آدے تے لگائے سیک سجاد دے ہاں کو ای سیک نے خون آلود کی تائے بیمار دیا اکھیاں کو سارے شامل ہو جی مات میں میں پیا
ਅੱਗੋਂ ਬਾਗਰ ਦੱਸਿਆ ਏ ਸਰ ਵਿੱਚ ਨੇਜ਼ਾ ਉਹ ਲੱਗਾ ਏ ਅਲੀ ਅਕਬਰ ਦੀ ਮਾਂ میں کو با کر دسیا اے سر وچ نیزا وہ لگائے سید جی نیزا او لگائے علی اکبر دی بھائی تسلیم رضا صاحب سلام کرے نا جنا ایڈا سونا صفے آزاد ہے تمام کی ساری زندگی میں تھوڑا ممنون راسا جنا پاکا دیکھ ایڈے سونے ذاکر واسطے اتنا سونا اتمام کی تہلا ہورا لے اتوارو سلام تسا سیدہ نے ذاکر دا مل پایا ہے پردہ دارو اتوارو لاکھ لاکھ سلام جنیاں مٹی دے بیٹھیا رہی ہوں پچھو انتظامیہ کولو سارے رال کے پچھئے دسو تا صحیح کیڑے جرم وچ ماریا نے اے پچھنا ایسا ساری زندگی پچھدیا رہنا ہے کیڑے جرم وچ ماریا نے ساڈا ایڈا سونا ذاکر علامہ ناصر باس نو کیڑے جرم وچ مار چھوڑا لگا میں منبر میرا پیغام ہے نوٹ فرما لو اج تو آباد ہر بندے نے ہر جگہ تے آکھنا ہے